زمین دا سرکاری کہ اما زمین سرا پدا آواد مردم آواد باسک بلوچی اکیڈمی ظاہر یک مردمے کہ باسک بوگ لوٹی او آ دستور و رہبندہ نمنی اور آو باسک بوگ نبی مارا ہم کوٹا لوٹتا تو سرپدے کے وکیل کیساں پر زار گرا مبتا نکنا میں بلوچی اکیڈمیا یک دو وکیل ممبر ہاں مات اچھا ہزاراں لٹریری مردم رشوت کان عدالتہ پیش بود کان تی کیسا چھنکت کان ہمیں وکیل تی کیسا کنا گئے یہ منتر ایک مثال ہے بلے انچیں ادارہ کہ آ پا دلو سیت یا آہانی کار گندگ بو گائیں آ ادارانی بائدیں بی بی AI اپلیکیشنز ہیں چیٹ GPT ہیں روبوٹکس ہیں یا تو بگوش کے ہوم مال اٹھیں کہ ماں اشانہ بکنے میں بلوچ انٹرنیٹ ہے انو مسترے میں نزوری ہیں کہ میں کہہ رہا بلوچی لینگویج ویب سائٹس نیست ہیں ما اے دمانہ نشتگیں گواجہ ایبتان عمر صاحبہ ایبتان عمر صاحب اے ودہ بلوچی اکیڈمی کماشیں میں جست باں او واجہ پسو مروچی کی میں دیوانے گیشترین جست گو واجہ بلوچستان ارچی کے اکیڈمی زستانی بابتا او آس بلوچی اکیڈمی بابتا باں واجہ ایبتان صاحب معاش مارے تو دیوانے وشت کریں میں نتوار واجہ سالم صاحب شما مرچی ات کہے کہ میں انٹروہ کرنے گئے میں ماں کوشش کریں کہ شما جستانی شریں وڑیا پسوا دات کت بکن وجنم بات ہے ایبتن صاحب بلوچی اکیڈمی ای ودہ شما کماشے بلوچی اکیڈمیا شما رچی ساری بازی کماشت کا وہ انکار بتگاں او کموگیش نیم کرنے سپر بلوچی اکیڈمی مروچی تی پورا کتا شما وطا رچی ساری ہے بلوچی اکیڈمی اچیومنٹ سنچون چارے اگر میں بوشی کے لگتے ڈٹ دن دروار اگر شما دیکھ بلوٹی گوڑا کو جام با بلوچی اکیڈمی پوشدر یا آئیے دفتر جو ای وڑائیں کہ 1950 ہفتہ میں لاتے بلوچیں دانشور انٹلیکچول ہمیں ماراں کہ بلوچی زبان دیمروی واسطہ کار بکنا گو یک جائیہ یا یک منظم اندازیہ ادھر کتا مستونگا یک اجتماعی بھی کہ آئیارا مستونگ کنونشن نام دیکھ بھی اے 1958 جم دارک بھی دیوان سے 4 مزن مول مراد بند کے بلوچی زبان آرا اسکولہ وانینک بھی او یک اچھیں ادارے جوڑ کنک بھی کہ پا بلوچی واسطہ پٹو پلکاری کار بکاں بلوچی گاریں مڈی لٹریری بباں دو ربیدگی بباں آہانا بپہازی تو دیما بیاری ادھر کتا واجہ عبدالقیوم بلوچ کار آئیے کرد لائق ستائیں کہ اولی مردم بتا کہ آئیے ایوڑیں جو دے بندات کتا رندہ پدا بازیں مردم آئیے گوں اوار بتا تو 1961 کا بلوچی اکیڈمیا وتی کار یا بگو کے رجسٹریشن کے بتا بڑا یہ وتی کار شروع کو تگا مرچی 67 سال ہیں کہ بلوچی اکیڈمی قائم ہے او وتی لفظاں کی کاراں گوں سارو چیر ہیں ای 67 سالاں ریسرچ پیڑا بلوچی لفظاں کی شاعری درگے جاگ بلوچی کے سہانی درگے جاگ بلوچی چاچ بطل یا اما کے فوکلور تو گشے آہانی پہازگا بلوچی اکیڈمیا مزنے کردی ادا کتا 1990 ابتا ساری بلوچی اکیڈمی یک کسانے کمرئی بتا کہ کرائے سرا میں واجکارا گوم بتا بلے 1990 ابتا ودی کے سردار اختر مینگل جان گورنمنٹ کہتے ہیں بڑا بلوچی اکیڈمی آرا زمین دا سرکاری کہ اما زمین سرا پدا آواد مردم آواد باسک بلوچی اکیڈمی ماڑیا کہ انو مارا رستا یا ما آئی تو کا نشتگیں آہاں بستا
اشیا علاوہ جتائیں دوراں چا سرکارا میں اچھی کے باسک بتگاں یا کابینہ مردوں بتگاں آہاں جتائیں دورا چا سرکارا کمک زورتا کہ مرچی آ گرانٹ صورتا بلوچی اکیڈمی آرا رسگائے. بلے تو ای شستو ہفتے سالہ ماں سرپت باں کے ماں کے مرچی اکیڈمی کماشاں میں گوستگیں واجہانی میں گوستگیں انٹلیکچولانی یک مزنے کر دے کہ آہانی بروردہ مرچی ماں ورگائیں یا آہانی برورد ردا ماں کارا دیما ورگائیں. ایپتن صاحب اس ہستے سالانی سفرہ سرکار دلگوش و نادلگوشی چاگردی سماجی سیاسی مسئلہ او یک نیمی کے پد منطقی زبانی و لفظان کی و پد بلوچی اکیڈمی کارا شومے نزدہ بلوچی اکیڈمی واسطہ درستان چے مستری چیلنجز یہ پورے نیم کرنے سفرہ کجام بودتا؟ اولی گا پیشے کہ تنیگا تک مرچی میں مملکت ہیں کہ مملکت پاکستان ہے اشیارہ تقریباً منیالہ 76 سال ہیں 75 سال ہیں کہ تنیگا نیشنل آئیڈینٹیٹی کہ ارچ قوم آنی ہستاں آ بازیں طبقہ یا سیکٹرز ہستاں کہ آ نیشنل آئیڈینٹیٹی تنیگا تک نمانا. بالکل ہمیشہ پاکستان تو کا ارکس کے قوم زبان ثقافت آہانی سرا کار کنگ لوٹی یا آئی وائش داری کے ماں پوتی زبانا ماں پوتی دو ربیدگاں کار بکنا آئی چونائی آئی واسطہ مشکل سک باز ہے. پدا ای ملکہ گورنمنٹ ہے یا سرکار ہے سرپرستی بلوچستان باقی صوبانی نسبتہ کم ترے. ماں گندیں کہ سندھی زبان سندھا سک باز پروموٹ کنک بھی آئیر سیاسی پشت گونے کے پی ہیں یا پشتو زبان ہیں آئیر یک ملک کے گونے کہ اودہ آئیر راجی زبان پشتو ہیں او کے پیا ہم چوشیں بازیں ادارہ ہستے ہیں کہ آ ایدگے زبانہ اوار پشتوارا پروموٹ کنا. ہمیں وڑا پنجاب ہیں یا فیڈرل گورنمنٹ ہیں اودہ اردو پروموشن اردو دیمروی آئیے ڈیولپمنٹ واسطہ سک باز ادارہ ہستے ہیں بلے بلوچی آرا کس نیستے ہیں. ای درگتا گوستگے سالاں اگاں بلوچی اکیڈمی گرانٹ ودان کتا 1966 چے اکیڈمی گرانٹ شروع بتا 1000 کلدارہ بغیر تا مرچی گا اگاں 1.5 کروڑ ملی یا 2 کروڑ ملی ای دورانہ چوشیں سرکار اتکا کہ آہاں باقاعدہ گرانٹ کم کتا مکترہ اگاں تو کمپیئر بکھنے ملک کے ایدگے ادارہ تو اکیڈمی آف لیٹرز ہیں کہ ایک فیڈرل گورنمنٹ ہے آئیے بجٹ ارباں کلدار ہیں. آرٹس کونسل پاکستان ہے آئیے 5 کروڑا چی گیش ہیں آ باقی اسپانسرشپس ای چیز دے گرا. امی وڑا سندھا چوشیں بازیں لفظاں کی اکیڈمک ادارہ ہستے ہیں کہ ادا کروڑا کلدار یک ادارہ ہی ہے گرانٹ ہے. بلوچستان چوشیں لٹریری یا اکیڈمک یونیورسٹیاں آبید چوشیں اکیڈمک یا لٹریری آرگنائزیشن یا ریسرچ اورینٹیڈ انسٹیٹیوشن ماں نگندے. اگاں بلوچی اکیڈمی 1.5 کروڑ کلدار گری تو آپ بلوچستان تو کا مستریں انسٹیٹیوشنز آنے بالکل. حالانکہ اگر تو ملک کے ایدگے ادارہ کمپیئر کنے ای کمترے نے ای انچے ادارے کہ اب پاکستان ہے یا سندھ ہے یا ملک کے ایدگے ڈسٹرکٹ لیول ہے یک آرگنائزیشن ہی ہم چا بلوچی اکیڈمی گیشتر زرگری آئیے ریسورسز گیشتر نو چیلنجز ہے کہ تو گپ جا میں کہہ رہا یک مزنے آڈینس ہے بلوچانی نوشتکار سک بازاں بلوچانی شاعر سک بازاں کہ آ روچ پر روچ کریٹ کنگا ہاں تخلیق کنگا ہاں آہانی ساچستی مواد کے میں کہہ رہا کہاں گوڑا ماں اگا سالی 25 یا 30 کتاب چاپ کنے گوڑا میں کہہ رہا دگے 200 مسودہ انگا ہیر کہ ماں ہانا چاپ کت نہ کنے. ریسرچ اکیڈمی یک ریسرچ انسٹیٹیوشن ہے بلے یار ریسرچ کے لوازمات یا ریسرچ بیسک ریکوائرمنٹس
آئی تو کا فائنانشیل ریسورسز مست ہیں مثال علمی یک گپے بھلے اکیڈمی آئی پورا کتنا کا جی ہمیں وڑا انچے بازیں پیڑا چاہے آ اکیڈمک بیباں یا کلچرل بیباں نو پریزرویشن ہے تو یہ آرکیالوجیکل سائٹس آنی تو لوٹے کہ تو انچے کتاب چاپ بکنا آئینے یا انچے ریسرچ بکنا آئینے کہ آؤ دا اسٹوڈنٹ یا پولکار یا نو دربر بروہاں سائٹس آنی سرا پولکاری بکنا تو آہانی آ حسابہ کمکہ کت نکنے تو یہ اولیو مستری چیلنج ریسورسز آنی کمی ہے جی چاہے مالی بیباں یا ادھگے بیباں دومی ارکسی اما کے انسٹیٹیوشنل لیمیٹیشن منی گالا اگر سرکار سرپرستی نکاں تو ادا بعضیں کانسٹرینٹس بھی ہستا چاہ مختلف سیکٹرز آنے مگا کہ داراں یہ چیزاں کہ شرح وڑیا کار میں بھی ابتن سب چیلنجزن شما گپا تھے بلے اے چیلنجزن پجگا بلوچ اکیڈمی بھی ہے کہ بلوچستان یہ دیگا اکیڈمیز بھی وہاں کار کنگے ما کم سے کم یک سلسلہ گندہ پیدا کی کار کے وتی عدد تک کار کو جم رنگے بو گائیں اور میں گورا لگتی سکیں کنے جیڑا استا چوش کے اے جیڑا کہ میں کرا انچکو ریسرچ گپا تھے کہ ہمارا انگا کی ریسرچ بوگی میں کرا ریسرچ نبو وگائیں اور آس اسکرپٹ جیڑا میں زبانے علت انچی جیڑا کہ نوشا ہم چو نیم کرنا تقریباً گیشتری او کرنی نو بیتے اے جیڑہانی ہمارا انگا موجود بوگ شمار نہ لگی کہ ماں اکیڈمیز آنی سرا یا کسانی اعتراض کت کرنے کہ یہ جیڑا انگتا چی ہوستا استا جی ہاں مچل لاتے ہیں اچھے جیڑا کہ آہاں انڈیویجول یا تانائی مردم کت نکا آئیو واسطہ ادارہانا کار کنگی بالکل انچو کے تو گو کہ اعتراض کت کنے ماں سرپدباں کے اعتراض اچھی دھیما بھی تو کت کنے پرچہ آگ کے ذمہ واری خاص کر اسکرپٹ حوالہ خاص کر دے انچیں پیڑ کے ادھا کارکنگ لوٹی ہو تنیگہ تک کے نبو تھا آہانی تو کا ادارہانی نزوریانی مزنی دستے مانے بلوچی اکیڈمی مردم زیادہ توقع داری چونکہ انچو کے تو مستریں اکیڈمی تو بھلے ماں سرپت باں کے ماں آ حسابہ کہ مارا کارکنگ لوٹی بدھ کا آ حسابہ ماں آ توقع حسابہ کارکنگ کت کنگا نہیں بھلے پدا ماں گپے کہ ار کار واسطہ یا ار کار کنگے واسطہ بازیں رابند باں تنیگہ تک میں کہہ رہا سک باز انچیں جیڑا ہم ہستے کہ آ لنک ڈانگوں ادارہانی توانی آہانی اسٹرنتننگ آہانی اما چیوشاں طاقتیں بڑھائنے کے واسطہ پدا آئیے مسترے کار مردمانی کمک کے ہما کے تی زانتکاراں ہما کے اکیڈمیا گوں امگرنچاں ہما کے اکیڈمیا اگدہ داراں آہانی ہم ذمہ داری ہیں کہ انچیں کاراں بچیڑاں انچیں پلاننگ بکنا کہ وتی قوم نبشتکاراں یا پولکاراں یا اما کے کار کنا آہانا گونتا انگیج بکنا ادارہانی مستری ذمہ واری ہمیشہ کہ مردمانا یک جاگیا جمکا نادینی چراہاں کارگری منی اللہ ما تنیگا ای کارا صوبمند نبوتگیں اب تک سر مردمانی گپا آتے میں بلوچی ادبا چوش بوتا یا کہ ہمیں چکے ماں اوبزرو کتا سیادہ بگردان کہ انو میں کہ بازیں ادیب بوتگاں پٹ پولکار بوتگاں شاعر بوتگاں کیا ذاتی صورت نشت کو کار کتا ہاں چنایا اکیڈمیز ہاں گو بندوق نہ بوتگاں نو میں ادیبانی پٹ پولکارانی گو اکیڈمیز ہاں بندوق نبو وگے تکلا سواب چی مطلب ذاتی صورت مردم نشت کو کار کتا بلے یک اکیڈمی یہ دستور تو کا موجود بوا گو ڈسپلینے کو ماں موجود بوا گو کارکنہ مسا کم نستا جی ماں ہمیں تے وجہ سید گپاتی دیما برام 1951 کا وادے سید روتے کراچیا گوڑا اودا اولی سرا آٹھمبا سید لفظاں کے پیڑا چو نامدار نبوتا بنداتی آئیے دور بتگا گوڑا اودا اولی سرا ادارہ کوشش کنا بلکہ تو سر پدے کہ بلوچی اولی ادارہ تو کا سرچمہ گم یک ادارہ ہے بالکل بلے اودا ما گندے کہ واجہ سید لفظاں کی پیڑا سکیں بلائیں نام ہے اور زبان ذاتی ہے والا شاعری ہے والا اچھا عرض پیڑا آئیے گا کارا بچارے ترا یک
سرجمے وہ یک اسٹینڈرڈ کاری گندگا کے بلے ہمیں مردم میں کہ ادھر کراچیاں نندہ و سرچمگا جوڑ کنا 2 سال پد آجتابا آئیو وجہ چہیں آئیو وجہ چہیں کہ ادارہانی وطیلتیں ضرورت با ادارہانی پالیسی با ادارہانی لتیں اما انگریزی اوکشن نارمز با میں بلوچ تنیگہ تک کہ اما نارمزانی فالو کنگا نزوریں ما آواریں کار نکنے ما ارودا تہنائیں کار کریں تو گشت کہ میں زبان ہے یا اسکرپٹ جیڑا تنیگہ تک نگیشتا آئیے وجہ چیں تنیگہ تک چوشیں ادارے تو نگندے بلوچی اکیڈمی گوں آوار کہ آیا اسکرپٹی دیما بیارا زانچیا اتورساں کہ ما یہ اسکرپٹا کاریں ملک میں سرا ایراد گری بلے واجہ سید آشمی بھی سید مرچی اکیڈمی کے ہمیں رابندہ فالو کن گئے یا اکیڈمیا ہمیں رابند کم کے آئیے نزوری کا شتگام چا واجہ سید ایک فرد دیوتا 1950 ششا کے آئیا زبان اسکرپٹ جوڑ کو تھا مرچی بلوچی ہے اسکرپٹ سخت باز بدل ہیں بلے اگر مرچی تک ایک ادارے کو گوشی میں اسکرپٹی کارا آئی سر دنیا جہان اراد بھی بلے ہمیں کہ راست نبی سے گئیں گندروائیں نزوری گندروائیں کمی آئیے تو 4 مردم پات کے گوشی ہمیں سرجمیں اوشی تو کا دگے تبدیلی گنجائش نہیں حالانکہ یہ ردیں یک سائیکی یک ردیں لے گئے بلے ہمیں ادارہ سازی نبوہ کے وجہ چے میں شخصیت پرستی گیشتے رہے بلے ابتن صاحب میں کرا ادارہ وہ بودتے گا نا شما نلگی کہ ادارانی ہم ایک ذمہ واری بودتا ہے کہ انگتا آستے ہیں کہ ہمیں امادی پٹ پول کارے کہ میں ذہنہ میں انٹلیکچوالز ہاں آکے ایلینیشن شکاراں تہنا آیاں ادارہ بروہاں آیاں دست بگرم اسی تو کا پتہ منتر روشا کہ ادارہانی تو گوشت کنا ہے کہ 4 مردم نندی تو ادارہ جوڑ کاں پتہ آئی سرا کار کاں بلے اگر تو ادارے جندے نیچراں بچارے مثال منترہ 2 سے مثال دیا بلوچی اکیڈمی تو بگو کے 1970 اپتاد آچی بغیر تانوہ یک اسٹیبلش بلے حسابہ نہیں کہ یک تو بگوشے کے ادارے مرچیہ تک کے بلوچی اکیڈمی ہے یک عہدیداری یا آئیے ممبریں مرات نگی مثال آئیے یک فکس سیلری نیست ہیں والنٹیئر حسابہ کار آئیں بلے چونکہ بلوچی اکیڈمی کتاب چاپ کا آئیے زر ملنا منترہ بلوچی اکیڈمی مثالہ نہ دیا منترہ دیا سید آشمی اکیڈمی گوادر مثالہ سید آشمی اکیڈمی گوادرہ مالی وسائل نیست ہیں برے برو EMPA کر رہا برے برو بلوچ دوست کر رہا یا برے اگا سرکارہ لکی 2 لکھ کلدار داتا ماں چیزہ نظانا بلے اما کے باس کاں اما کے آئیے ممبراں چوتی جیبا چوتی جندے ریسورسزاں خرچ کنن تو کتاب چاپ کنا امی وڑا ریفرنس لائبریری میں کہہ رہا کراچی ملیرہ اما باسکانی کمٹمنٹ ہیں دیکھے باقی دنیا اگر تو سرپدے اگر یونیورسٹی بے وہاں یا تے انچے ادارہ کے ایون کے نان پروفٹ آرگنائزیشن کو شکبہ بلے اودا ارکس ہوتی پگاری گی آکے ہوتی کار کا پگاری گی بلوچیت علی گئی ٹرینڈ نیت کا بلوچیہ اگر شبت ادارہ کیا لنکو کے سرا حساب با تو برو اما کے اما تو بگو کہ ہم روچی ارچو درچا وط برداشت کنگا تو نوک ای گوشک کہ اگر کسی یکی اما کمٹمنٹ حسابہ کارائیں بدکا حسابہ کار کت نکا میں کرا رو دے گپ چیز بیال کنک بھی میں کرا یک مردوں میں منتر ایک مثال ہے دیا میں کرا تقریباً ایودا 60 و 70 بلوچیں مردوں مستاں کہ لیکچرار بلے لیکچرار ماہانہ پگار ہے گرا ٹھیک ہے پگار تو کیا آنی آؤٹ پٹا بچارے تو نگندے کہ بلوچی مرچی اگر 10 سال ہیں 2016 چیئے گا ایک لیکچر آرے لگے تک کالج لے والا تو بچار آئیے آؤٹ پٹ چاہیں حالانکہ آئیے کار ہمیشہ آئیے موز مل لگائیں بلے یا کنچے مردوں میں کہ آئیے موز نہ مل لگائیں کمٹمنٹ سرا کار آئیں آئیے ہوتی ایک مردوں میں 4 مردوں جوڑ کو تھا
आहा होती एक सर्कल ही जोड़ को था आ काराएं और तैयाला के ज़्यादा ब्लेम कनक भी ई गप बाज जागा ई गप डिस्कस नबा भले बाजें चीज़ अच्छे ना कि वादे के तो इदारानी वसे गप्पा जाने आरे रिसोर्सेज गप्पा जाने पता हाँ कंपेयर करें माँ सरपत बा कि बलूची एकेडमिया चूँकि गिश्तर गिरांट मिली बलूची एकेडमी है कंट्रीब्यूशन बुतकं गिश्तरा भले आइए आगा या कंचे इदारे कि आइए गिरांट नामे लगाएं आ कंट्रीब्यूट करने गए मनियला आ गिश्तर लाए के सताएं और बाद आइए कार गिश्तर मनक बेबा देमा आरक बेबा दुम्मी शे कि अमा मर्दम के अमा अच्छे उर्दुआ कुल वक्ती लिटरेचर सरा कार कनगा आहानी हम कंपैरिजन भी कि बारे आहा गुड़चे कार करता ये मनियला या बाद मर्दम इशाम बिजेड़ी दिगे एक जुस्ती कि मेवा सक्कार दशदारी मरूची बलूच इल्म जानता कमु की दीमात का माइट कई सफर होती कमु दीमा उड़ता मेकर मर्दम मस्ता के फलसफा जाना मेकर जुबान मर्दम मस्त टेक्नोलॉजी भी मर्दम दरके थी नुअंची मर्दमी के फलसफा जा जुबान राबंद सरपदे अदब जा साइंस और टेक्नोलॉजी मर्दमे ए पे हमें जैनानी अप्रोच करने का बलूची एकेडमी वजन ची बुत्ता वन ची इस अक्की शरने जोस्ते अक्की वैसे के अमा खासकर बलूची एकेडमी के किताबां के चापका आया आचोने मर्दमानी के रवा या आचोने मर्दम चारी यक्के दुमनी अमा पेड़े के स्पेशलाइज्ड मर्दमा अमा पेड़ा के मर्दमा कार कोता अमा पेड़ा वंता बलूची एकेडमी आहाँ चे चोने कार गिफ्ट का इधर कता 2010 बलूची एकेडमिया वती अमा के किताब आनी चाहे रिव्यूअर बेबा कि माहाना 2-4 गोशें या एडिटर बेबा हर पेड़े माँ लाते हैं सेलेक्टिव मर्दम के अमा पेड़ा आनी कंट्रीब्यूशन बुता किताबी सूरता या डिग्री है कि हाँ वंता में पेड़ा या अमग्रेंच बुतगा कि आना एक इल्म बुता मा पेड़े तकरीबन 12-13 बलूची एकेडमिया पेड़ या फील्ड टाइम तक वो आर पेड़े 5-6 मर्दम के चेन को था एकेडमी के हमारा एग्जेक्टिव बॉडी भी था आहाँ के चेन को तक तो मैं यार किताब ही के शायरी है अगर पढ़े गए या रिसर्च है गए हिस्ट्री है या प्रोज है नसर तो का फिक्शन और नॉन फिक्शन है गए तो अमा मर्दमानी के रहा चारगार अम्मा आना दें कि शुमा इशान बेचारे के एकेडमी इशाना चाप पिका या मकाम दुम्मी एकेडमी यक स्कॉलरशिप स्कीम शुरू को तगा कि आर एमफिल स्कॉलर के आगा एजुकेशन स्कॉलरशिप एजुकेशन एमफिल कन गए बलूची डिपार्टमेंट बलूची सब्जेक्ट आंसर एमफिल कन गए या बलूची पेड़ा कार कन गए या सोशल वर्क है हिस्ट्री है गो अमग्रेंच हैं गो बलूची बलूचिस्तान है ज़ुबान लिटरेचर आर्कियोलॉजी आइए हिस्ट्री आइए ट्रेडिशंस ए फील्डा को अमग्रेंच हैं बलूची एकेडमी चुशें एमफिल और पीएचडी स्कॉलराना कुमक्का ड्यूरिंग आइए कार्य दौराना या कि वैसे के एकेडमी किताब चाप का किताब है अमा के राइटर हैं या अमा शायर हैं या नविश्तकार हैं आइए रॉयल्टी ना भले अगर यकी रिसर्च करना गाएँ ताकि आवती रिसर्च कारा कोतबिका आइयारा होती पोलकारी दौराना हम कुमक्का या माली कुमक्का या कुजाम भी आसराती आलई इक्विपमेंट की ज़रूरत हैं या जगह सामान की ज़रूरत है या जागे ट्रेवल करते ये बड़ी चीज़ा आसराती बिदा तो एकेडमी मनियाला बलूची एकेडमी मुदाम हमें जोध बुता कि अमा रेलेवेंट या मुताल्लिका फील्ड मर्दमा चराहा कुमक बुजूरी ओ आहा गो हमें एकेडमी के हमा मकसद हमा फील्ड के एकेडमी कार कन गए आहानी कुमक का बुजूरी और देमरवी पर एप्तन सब माँ आया के एतराज़ कुता बाज जागा कि मैं एकेडमी जानी बला प्रोजेक्ट जिसके अनुष्मलत प्रोजेक्ट नाम गिफ्तेगा रिसर्च पेड भी डिजिटलाइजेशन पेड भी या कि देगे मामलात भी कि मैं एक प्रोजेक्ट विजन रंग आस्ता भले प्रैक्टिकल सा कम बा
Olatianchi project rastan ke beginde 10 sala sari 20 sala sari 5 sala sari ay naam gerek gutta bale roche maruchi ga ha project tanna vision rangasta practical buga na shumay kala shi wajachi agana tanna apuai enna shituka 100% rasti hai mantara dose project ani nama gira ke ma academy bas butagutai shaish kanaga yakki mein encyclopedia project bita baluchi academy 19 92 apta सारी हम encyclopedia है गबुता हमें बड़ा मैं खासकर मैं के में अदी लफ्ज़ां के शायरी हैं आइए किस्से या चाचा माँ किताब व छाप कुता भले अमा मर्दमानी कोशिशानी बरवर्द बितगा कि आहा इंडिविजुअली कार कुता आहा तन्ना अर्जा गया कि हर चीज़ मिलता आहा छाप कुता भले प्रोजेक्ट सूरता न बितगा मैं अवली सोबमंदे प्रोजेक्ट तो बगोबता लफ्ज़ बलद है कि बलूची लफ्ज़ बलद आबता 1998 शुरू बता माँ कदी सरजम कुता माँ 2014 सरजम कुता ए दौराना आइए के एडिटर बता या चीफ एडिटर बता वाजा जाम मोहम्मद दश्ती साहब दरमियाना आई सरा अमा के ओर्श बतगा पता दाकार मंतगता भले तकरीबन 12 साल बाद आकार में सरजम बू आइए बरवर्दा माँ या को 2 जगह प्रोजेक्ट कंप्लीट को तगा कि बलूची अंग्रेज़ी लफ्ज़ बलद हैं 4 ज़ुबानी लफ्ज़ बलद हैं भले ये अच्छे कारता केशां सक बास टेम ज़ुरता ताई जोस्त के एकेडमीज़ या इदारा प्रोजेक्ट व जोड़ करना भले आप प्रोजेक्ट या व बेंदात नबा या व नेम बंदक बा बच्चा मस्तरी एक वादी के तो प्रोजेक्ट ही के ती जहना के प्रोजेक्ट बुनियादी कार अच्छे ने कि आइए यक मकसदी भी आइए यक प्रोडक्ट ही भी कि तो ची कनक लूटे प्रोजेक्ट आसरातिया पद तरह ची दस्त कपी सिमी तो इशारा चूं कने ये चूं कनक गो 2 चीज़ा यकी आइए ह्यूमन रिसोर्स हैं कि मर्दम तरह लूटी दुमी आइए माली की तरह ज़र लूटी तो मर्दम के दारे तो इक्विपमेंट्स या साजो सामान के गिरे आइए वास्ता तरह ज़र लूटी बलूची एकेडमिया बदकिस्मतिया अर्थ प्रोजेक्ट ही के जोड़ को था अन्नु हम 5-6 प्रोजेक्ट पाइपलाइना के माल उठे कि आने सरा मारा सरकार ज़र बिदा या माली वसाइल बिदा भले माँ आना ये वास्ता कोत कनगाने कि माँ मर्दम दाश्त न कने माँ साजो सामान ज़रूरत न कने माँ ये सज्जे चीज़ बंदूका गो तो माली वसाइला अगर माँ एने मानू एक प्रोजेक्ट शुरू को तगा वस्तगे साला एकेडमी प्रोजेक्ट एकेडमी ग्रांट के 5 करोड़ गुतगा माँ 2020 ता प्रोजेक्ट जोड़ को तगा NLP है नेचुरल लैंग्वेज प्रोसेसिंग अन्नु दुनिया NLP सक बाज दे माए भले ही के सज्जे कार शुरू बुतगा इंटरनेशनली 2010 ची मावती बलूची हिसाबा 2020 ता प्रोजेक्ट जोड़ को तगा भले 2020 ता माशी सर कार को नको तगा वादे के तो इसी प्रपोजला बनाए ने तो इसी सजे चीज़ानी बारा सोचे और तो जाने कि यार ईशा माँ खुद न कने 2024 माशी सर कार शुरू को तगा हमें साला चिया में ग्रांट भी तगा 5 करोड़ कलदार अन्नु माँ हमें प्रोजेक्टर कंटिन्यू कोत कनगाने ये एक मिसाल है अनु सरकारा में ग्रांट कट को था तो माँ प्रोजेक्ट बंद कनगे आसरा रस्ते पदा माँ गप्पे के तरह जब तक माली वसाइल नबी तो शहरी सरा दिल जमे वड़िया कारकुत न करे तो शर्रे वड़िया मर्दमाना एकोमोडेट कुत न कने अनु में कर बाज मर्दम गुशी के ट्रांसलेशन पर चश्मा न कने हालांकि दुनिया मस्तरे के ज़ुबाना आहानी ट्रांसलेशन करेंगे आसान नहीं तो अगर ट्रांसलेटरी दारे वो तो लूटे क्या कुल वक्त इसी सर कार बेका एक प्रोजेक्ट ही सर कार बेका पूरा आतर पे कनक लूटी बिल्कुल चूआ मेकरा मर्दम ट्रांसलेट कनगा साल या 2 से किताब एकेडमी वच्चाप कनगा भले एज अ प्रोजेक्ट तो बे बिंदात कुत न कने आइयो वजह पदामा माली आसराती जी सर शुमानु गप्पाते कि मैं बाज़िम प्रोजेक्ट अद्धे तक पूरा बुत्ता और बाज़िम प्रोजेक्ट प्रैक्टिकल न बुत्ता पता है आपको आई कि
پائنان سے مسئلہ کے راستے میں اکیڈمیز نہیں کر رہا دگیم یک جیڑے استے کہ میں اکیڈمیز ہوتی پیسلان زرگا خود مختار نیا شمائی گا پچھوں چاہ رہے خود مختاری منظانہ تو کجام سنسا گپائے خود مختاریہ تو ادارہ خود مختار وہ خاص کر اگر بلوچی اکیڈمی ہے تو آئینہ بچار ہے بلے آئیے کہ ہما ایگزیکیٹو باڈی ہیں ایگزیکیٹو باڈی ارچ ڈیسیجنی زوری چا آئیے جرنل باڈی ممبراں کہتے ہیں بلے وہ آئیے توثیق ہم چا جرنل باڈی ممبراں بھی بھلے ایگزیکٹو باڈی جرنل باڈی اما کے پاور ہیں آئیے خود مختار ہیں نو اگاں ایگزیکٹو باڈی فیصلہ کاں او انچیں کاری کہ آئیے اہمیت ہستے پا زبان صحت مند ہیں فائدہ ہیں تو علمہ زورک بھی گپ کہتے ہیں تپاکی ہے بعض برا ایوڑ بھی کہ بدھ کاں انچیں کارے کہ کنگ لوٹی اودا باسکانی نیاما تپاکی نبی یا ایگزیکٹو باڈی گیشتریں باسک ہمیں سرپت باں کہ ماں ای کارا کت نکنے یا ای کارے نکنگے بازیں سبب باں تو خود مختاری ماں گوشت نکنا منیالا آئیے واسطہ گیشتر تو ای کنے کہ کمٹمنٹ بلکہ نزور ہیں یا اما کے تو ساری ویژن ہے گب جا کہ بازیں پروجیکٹ ہاں آہانی تو کا وادی کہ تو کارکنگا بندات کنے بازیں مشکلیں کے آپ پروجیکٹ کے کاغذانی تو کائیں بدھ کا سک شر لگ گی بلے وادی کہ تو عملی طورا کارکنگا بے آئی تو کو سک باز جنجال کے مردمانی نیاما بعض مردمانی لیکا یکی دنیا کو نہ ملنا بعض برا کار انچو پیچیدہ باں کہ بعض مردم تو بگو دستان چست کاں بعض مردم روتے ہیں دھر کہتے ہیں چپ پروجیکٹا نوکی مردم کے آئیارا چیزانی سرپت بوگا ٹیم لگی تو یہ اچھے چیزاں کہ آئی تو کا ڈیسیجن میکنگ منیالا خود مختاریہ چی زیادہ کمٹمنٹ ضرورت بھی یا اما ویل لیں آئیے ضرورت بھی کہ تو چچو آکار ارزشتہ سرپت بے او تو چچ کجام حدہ تک کہ آکار کنگے اما واقع دارے او اما ویلہ دارے خواہشہ دارے بلے ایپتن صرف دیکھ ایک سوال ہے کہ میں وہ سکا ارزش داری مائے سوال آگو نزدیک سوال چنے ساری بھی کتے گا کہ انو میں بعضی ادیب استان پروفیسرز استان نقاد استان شاعر استان کیا وڑی نہ وڑی اکیڈمیزن کو بندوق بوتے گا بلے من ازانی کجام سبباں کہ مروچی اکیڈمیزانی باسک نیا ڈننا ذاتی صورتوتی صاحبہ کار آیا بعضی نام استان نو یک کی دو ایسے نہیں بلکہ بعض آن اور مروچی اگر ماں آنی کرا بنندی دیوان بکنے ماں یک گلے گندے آنی کرا کہ اکیڈمیزنی بابتا شمارا چیز ہم ابھی اکیڈمیزنی وجہ اکیڈمیزنی سوابیں کہ ہاں پردی اوپینینا ادھا عزت نرسی اگر نا میں ادیبانی مسئلہ ہیں کہ ہاں یک ڈسپلین ہے تو کو بدنا کنا منیالا اے سکے شر جوستے جی اے تی جوست بندوں کے گو ادارہ سازیہ بلے گو اما تپاکیہ کہ مساریہ میں گپ جا کہ بلوچ ودمہ وطا تپاک نبا بچہ ادارے کے بھی ادارے یک آئینے بھی دستوری بھی بالکل اچھا ہر ادارے وڑا بلوچی اکیڈمی رحم یک ادارے ہستے سوری آئینے ہستے آئینے تو کا لطیتی مقصد با آئیے تو کا احبتان بھی زید بھی بکر بھی ارکس بھی آپا اما ادارے مقصدانی واسطہ کار کا بالکل وعدے کہ ماں کہاں ماں اکیڈمی باس کے نہاں و ماں واحق دارا کہ ماں بلوچی اکیڈمی باسک ماں آئیے امراداری کنا اور آئیے مقصد ہمیں بھی کہ اکیڈمی کے ادارہ کے اما مقصداں پا بنائنک بوتا جوڑ کنک بوتا یا اکیڈمی دستورہ کے اما مقصد نوشتا کہ ادارہ ای کاراں کھاں ماں آہانی سر اتفاق کنا اور ماں ہمیں کارانی یا ہمیں مقصدانی حاصل کنگا وتی کنٹریبیوشن دیا جی وعدے کہ ای جذبہ بھی گوڑا مردم یا جاگا با بھلے اگاں ماں گوشا نہ ماں چونکہ بلوچی اکیڈمی بلائیں ادارے منی اودا نامی بھی منی اودا
یک تو بگو یک انچیں پہچانی بھی کہ ما کار کنا شر نہ کنا شر یا ما آر وڑیں شر و گندگیں کارے کنا بلے چونکہ آ ما ادارہ بان و ما منی نامی رجنا بھی ای وڑے مردم گڑے بزا ذاتیات تیسرا کار آئیں جی وعدے کہ تی نیمگا مقصد بھی وہ مقصد تی جندے ارزش تا چی گیش بھی او دا تو تپاک بے میں اسی مثالت رہی وڑا دیاں کہ اگا اکیڈمی ہے مقصداں کو مت تپاک کنا تو ہم تپاک کنے زیدم تپاک کن بکرم تپاک کن وڑا ما یک جاگا بے آ مقصد نوشتہ ہاں بلے آ اکیڈمی ہے یا ما ارچ ادارے کے جوڑ بھی آ 60 سالے 70 سالے آ مقصد ردوم زوراں انو اکیڈمیزاں کہ منی کار چیں انو اکیڈمی وسروا ارچ وڑیں کار نہ کھانا وعدے کہ تو زانے کہ یار بلوچی اکیڈمی اڑتی ذہنہ کہ یار ای ادبی کتاب چاپ کان شاعرانی کتاباں چاپ کان ای مراگش کان ای پولکاری کتاب چاپ کان چیا تی 60 سالے کار ہمیں بتگاں وہ آئینہ کے تو چارے ہمیں وڑ لکھتا بلے نو کہ فردے کے آ اولی سر ہمیں واہگا داری آ ہمیں کولا کان کہ ماں اکیڈمی کاراں امراداری کنا گوڑا کجام جاگا بھی کیا اکیڈمی اچھی گستا بھی اسی مطلب ہے کہ آ مردم چاہ اکیڈمی مقصداں دربو گائیں آ ما اکیڈمی مطلب ساریاں ماگو کہ ادارہ لتی ربند باں وعدے کہ تو آ ربندانی سرا روے تو تپاک ہے وعدے کہ تو آ ربنداں لگت مال کنے وتی وائش سرا کار کنے گوڑا تو بوت نہ کنے ای امی فلسفہ ہیں کہ اکیڈمیا بعضیں مردم کہتے ہیں آ کنٹریبیوٹ کا پا عزت چوشیں بعضیں ممبر ہستاں کہ ہاں ہوتی زندے آخری دورہ تک کہ بلوچی اکیڈمی ہو آئیے باز کیے شرف داشتا پا بلوچی کار کو تھا پا اچھا چوشیں بعضیں مردماں کہ آ اکیڈمی ممبر نا بلے آ کاراں ہاں لفظاں کی پیڑا تو یکی اگر گوشی ماں کار کنا یکی اگر گوشی ماں کنٹریبیوٹ کنا پا لٹریچرہ پا بلوچیا پا زبانا یا منی ہما کے کاریں ماں آ کارا دیما برت کنا گوڑا آ ہما مقصد سرا بھی نہ کہ فلانی منگوما چوکتا یا فلانی انو تو یکی آرہ بگوش کے وجہ تو ای کار پرچہ نہ کتا وہ آ برانز گیت کے مناب کے جو اس کے من پرچہ ای کار نہ کتا گوڑا ایوڑ نبین ادارانی تو کا یک تو بگو کہ سیلف ڈسپلن ہی بھی تارا اودا بعضیں وتی ذاتی وائش کشگ لوٹاں ادارے حسابہ روگ لوٹی اگاں یک ادارے تو کہا آئیے فیصلہ ساز ادارے آئیے اب ممبراں 9 ممبراں یا 11 ممبراں فیصلہ و اکثریت سر ابھی بھوتکاں اگاں اب ممبراں 5 ممبر یا نیمگیا یک فیصلہ زوراں کوڑا 2 ممبرہ لامالا آنی گپ زورگ لوٹی بلے اگاں ہمیں 2 ممبر کشن نا پرچہ میں گپ نہ بوتا اور 5 مردوں میں گپ بوتا کوڑا نوشی رتو چونکنے ادارہ سازی ہمیں چیز ہے ادارہ سازی رولز کے جوڑ کاں دستور کے جوڑ کاں رہبند کے جوڑ کاں آ یک مردمی واسطہ جوڑ نہ کاں آ مردمانی اجتماع واسطہ جوڑ کر تاکہ ارکس بزان کے منک چی واسطہ کار کنگی تو چمیشہ بعضے مردم کے اتکگاں بعضے مردم شتگاں بعضے مردم پر رضا شتگاں بعضے مردم اداچی درکنگاں بتگاں ہمیں واسطہ درکنگ بتگاں کہ آہاں رہبندانی لگت مالی کتا آ چاہے مم بے ماں لوگاں چیئرمینہ ماں بگوشا نا اکیڈمی دستور دگوڑ گوشی بلے چونکہ ماں ہی کارا لوٹا لہذا ماں ہی کارا کنا گوڑا بزا ماں معیار بارا وہ باقی ممبرانی سے رہی فرض ہے پرچہ ارکس کول کان ارکس پا ایبتان واسطہ کول نہ کان ارکس کول کان کہ ماں اکیڈمی پازاں ماں اکیڈمی مقصدانی دیم رویہ امراداری کنا گوڑا ماں کے اگاں امراداریہ یلا بھی دیا یا ماں اما کے اصول اکیڈمی دیم روی واسطہ جوڑ کنک بتگا آہانی لگت مالیہ بکنا گوڑا منی علا ماں اکیڈمی باس بت کنا نہ کنا بلوچی اکیڈمی آس اگر میں درست اکیڈمی نے گپا بزنی پہلے یہ دمانا بلوچی اکیڈمی کشمہ کماش ہے او دا ممبرشپ کرائٹیریا چیئے چنے سوال میں یہ واسطہ کنگائیں کہ دیکھیں ہم یک اعتراض یاستے ہیں کہ میں ادبی اکیڈمی زانی تو کا باز بران چے مردم ہم او دانی سرایاں کہ آیا ادبا کو کاسی تعلقی نہیں شما اولا کرائٹیریا مر بکشو پدا شما یہ اعتراض چون چاہ رہے
एकेडमी मंत्रांचो के सारिया गो कि एकेडमी जोड़ कनगे यक मकसद ये बता अमा के मैं कहने मर्दमा या मैं अमा के दानश्वरा इंटेलेक्चुअल हूँ आह के इदारा जोड़ कोता आह पर लते मकसदा जोड़ कोता नो मेंबरशिप है या बास्की है या अमरादारी है तो कंसेप्ट ये बड़ा बुजुर्ग कि ये इदारे जोड़े नु अर्कस के माँ एकेडमी आरा फैसिलिटेट कना कुजाम भी अवाला नु आ अवली सरा वैसे कि अमा के मौजूदगे बास का आ या बेचारा या चारा कि आया ये मर्दम के पैदा के या ये मर्दम के वाइशदारी के माँ पा बलूचिया कारकना ये वाकई वाहकदारी के माँ बलूचिया कारकना जी परचा हर मर्दमे के आगुशी माँ पा बलूचिया कारकना बुत का आप ज़ाती इंटरेस्ट पवती ज़ाती मकसदिया देमा कहते हैं बिल्कुल तो इसी वास्ता बलूची एकेडमी दस्तूर यक वाज़ेह तरीक़ेकार नविश्ते हैं अर्कस की गुशी माँ बास बुअग लोटा गोड़ा माँ आयारा दस्तूर कॉपी दे अवली गप पेशे के आ एकेडमी मकसदांगो तिपाक भी आ एकेडमी आईना भी मननी दस्तूरा भी मननी ज़ारे एक मर्दमे के बास बुअग लूटी वो आ दस्तूर और रहबंदा नमनी और आ वो बास बुअग नबी दुम्मी आ लिटरेरी कंट्रीब्यूशन या एकेडमिक कंट्रीब्यूशन या बलूच सोसाइटी तो का कुजाम भी हवाला प्रोडक्टिव कार्य वाउन भी बिल्कुल मंत्रिशी मिसाल दिया बलूची एकेडमी साली 28 ताची बगैर तसीउ 5 किताब चाप का यक अंदाजे के कमोगेश बुत का एकेडमी शायरानी किताब है चाप का आहाना आहारी शायरिया देमाकारी एकेडमी पुलकारी कनाइनी एकेडमी अच्छे मर्दमानी कारां देमाकारी के आ बुदका वती जंदे वसा आ कारां देमा औरत मकना नु सवाल है कि आया अर्च मर्दमे के आ किताबें लिखतगी या अच्छे मर्दमे के आगशी माँ एकेडमी मेंबर बु अगलोटा आ वाकई एकेडमी मेंबर भी परचा अगर तो कंट्रीब्यूट करना लोटे एक शायर है नहीं कि माँ अमावादा शायरी करना कि माँ एकेडमी मेंबर बेवा आ एक नेचुरल प्रोसेस है आ बलूची ज़ुबान है या बलूची लिटरेचर कंट्रीब्यूट करने गए आ तख्लीक करने गए पैदा करने गए चीज़ पैदा करने गए नु एकेडमी एक एडमिनिस्ट्रेटिव इदारे एकेडमी हमा मर्दम चलाए नगा हाँ कि आ एडमिनिस्ट्रेटिवली बेजाना के यक इदारे चूँ चलाएना आइए रिक्वायरमेंट चाहिए आ कार चाहिए आया एकेडमी के हमा मकसदा जोड़ कनक बुता आ मकसदा सूबमंद बुअगा ने चूँ सूबमंद बा अच्छा पदा एकेडमी कुजाम कारां बेका कि आ कार पा लिटरेचरा पा ज़ुबाना पा बलूचिया या पा बलोच कौमा फ़ायदा मंद बेबा मैं करा हज़ारा शायरा नु तैयला या किदारे ये हज़ारा मेंबरशिप भी आप पॉलिटिकल पार्टी ही गुड़े भी अंचु के मतलब सारिया गो सर चमक के जोड़ भी कहानी अप्त मर्दम बा आ अपते मर्दम पदा ननिंदा चिया के तिपाकी नबी अमी वड़ा इदारान तो का अंचे मर्दम हम भी कि आ इदारे मकसदा चे ज़्यादा ज़ाती मकसदा होती गिरा की कोशिश करना गोड़ा आहानी अमा के इदारे मौजूद हैं बास का आहानी सर जिम्मेवारी कि आ चीज़ां बेचारा अमी वड़ा यक मौजूद हैं बास के आ अगर आप बंदा फॉलो करगा नहीं आयारा कशा ये मंत्र एक जर्नल चीज़ है वो नु बलूची एकेडमी वती कारकर्दगिया वती मकसदान सूबमंदिया मर्दम मेंबर हम का मिसाल मैं साल से 4 मर्दम मेंबर भी आ वस्तगें तो अगर 10 साल बिगिन दे अमिच्छु के मर्दम दरद का अमिच्छु मर्दम नोके अतका भी आए तो का वरना आए तो का मुख्तलिफ फटर्निटी है मंत्र एक मिसाल ही दिया तो एक गप पेजा के अच्छे मर्दमा के यहाँ लिटरेचर आगो मैं कह रहा लिटरेरी मर्दमा ऑर्गेनाइजेशन बनाए था मंत्र अच्छे मर्दम दिया कि आ बलाहें मजने शायरा शश इदारा जोड़ को था तो मना बुगो शाहानी वस्त के 6 साल करचे
شش ادارے یک مردمی چیئرمین بتا بلاہیں نام بلے آئی پدا ما ادارہ بچار بارے استانو نیستا یک کے اپوزٹ منتریشی ایک مخالف یہ گپ پیجرم میں کر رہا سرونگ سیکریٹری من دانا نام گرک شارن نے من نام نگرا میں اکیڈمی گرانٹ میں استے چیئرمین ہے کہ اللہ یر جنتا جاگا بیدا میں گرانٹ کٹ بھی وہ گرانٹ کٹ کنو کم میں وتی ایک باس کے وتی ایک چیئرمین ہی بھی ساری ہے کہ میں اکیڈمی کماش بتا گوڑا میں یک ممبری یار معلوم بھی کہ سیکریٹری لیول مرد میں بھی ٹھیک ہے میں گرانٹ کٹ کنگا دیما داری تو منا بگوش نو یک ادارے یہ واسطہ کئی کارگیشتر ہیں یک اچھے مردوں میں کہ ادبی مردوں میں بلے یک ادارے ہی آرہ چلائیں نکا شش ادارے چیئرمین و کماش بھی پا ناما بلے کرد چے ہیں نبی ادارے ایک سیکریٹری ہیں کہ گورنمنٹ آف بلوچستان ہے سیکریٹری ہیں تئی واسطہ مالی ریسورس پیدا کریں گے یا تئی مالی ریسورس سرا اگر کسی کڈن جنگائیں تو آئی آرہ دار ہے دیکھیں منتر ایک مثال ہی دیا انو زتا بلوچی اکیڈمی سرا ایچ کیس نہ ہوتا پشتو اکیڈمی والا ہاں وتی ذاتی اما ممبرانی کے جنگ بھی بتا آہاں کتا کوٹا کیس مارا ہم کوٹا لوٹتا تو سرپدے کے وکیل کیساں پر زار گرا مبتا نہ کرنا میں بلوچی اکیڈمیا یک دو وکیل ممبر ہاں ماں تنیگا کوٹ و عدالتا یک زار رے خرچ نہ کتا ماں ہمیں زار پا بلوچی لٹریچرہ خرچ کتا گا نو تو منا بگوش ہزارہ وکیل لا ٹھیک ہے اچھا ہزارہ لٹریری مردم رشوت کان عدالتا پیش بود کان تی کیسا چھنکت کان ہمیں وکیل تی کیسا کنگائیں یہ منتر ایک مثال ہے دا اچھا میں کہہ رہا ادیباں لٹریری مردماں ادباغوں تعلق داراں اماکس کے کارکنگ لوٹا 6 سالہ کارکنہ وتی پروڈکٹ دیا کہاں اکیڈمی شرح چاپ بکا اکیڈمی معیار بار بھی کہ ہمیں شاعرارا یا ہمیں رائٹرارا اگاں یہ شرح تخلیق کی یہ سٹینڈرڈ تخلیق کی چاپ مکاں گھوڑا اکیڈمی معیار بار ہے بلے اگاں بلوچ آبادی 8-10 کروڑے گوڑا تیالہ میں 8-10 کروڑیں اکیڈمی ممبر بباؤں تاکہ اکیڈمی وہاں کے ادارتی مقصدہ دیما مروہاں آگاں ہی بڑی چیزیں تو منا بگوش کے کجام ادارہ ہیں کہ اچھکا تک کے سستے مرچی بلوچی اکیڈمی مستریں ادارہ ہیں جانے چاہا اچھو ریسورسزا گوں عبید بلوچی اکیڈمی تنیگا آستے ہیں منتر ایک دیکھیں مثال ہی دیا گپ منی دراج بو گئے بلے منتر ایک مثال ہی دیا یہ زندگی مثال ہے راسکو ادبی دیوان ایک ادارہ ہے راسکو ادبی دیوان ہے 400 ممبر تھا 2013 چلا گا پرچہ آئی گرانٹ نیستا 2013 ڈاکٹر مالک صاحب گورنمنٹا آہانا 1 ٹائم گرانٹ ہی رسے 6 ماہ تو کا ادارہ پروشت 20 لاکھ چوبتا بلوچی اکیڈمی کجا کوہیں کلا بلوچی زبان کجا کوہیں کلاتا سر کو بلے راسکو ادبی دیوان مرچی سے جاگا ہے ادارہ چلائنک ادارہ سازی ربندانی مطابقہ کار دیما کارکنک بلائیں مشکلیں کار ہے اسی واسطہ پا ادبی ٹائٹلی واسطہ گومبوا یا شاعری گومبوا کہ ماں چونکہ شاعری ہاں لہٰذا ماں ادارہ چلائنا بوت نکا اسی ادارہ چلائنا کہ وطی ربندہ وطی دستورا اودا ترہ وطارہ کشگ لوٹی ترہ وطی خواہش کشگ لوٹی اگر 4 مردم یا جگہ بھی یک ادارے جوڑ کا تو 4 نانی اواریں کوشش شامل بھی یک مردمی ٹول نبی کے مائیں ای کارکتا مم پلان زہم جانا چمیشہ میں ادارہ ناکام بوتگا پیشہ بھی ناکام بوتگا تنیگہ تک کہ میں کر ادارہ سازی نیستے ہیں میں کر مردم گیشتر ارزش دارا چاہے دارا بلے جی ایفتن صاحب ما وتی ادیبانہ دستا وتی نوشتکار کلاسہ دستا کہ یک نکتہ یہ سرا یک ڈسکورس سے گومت پاک کنا گو دیما برگا مطلب ماسا کم دستگا بلے پردی صورت مانی گپاں
او ماوتی اکیڈمیزم سک کم دستا بگندے چوش چیزی بوتا ماہ سک کم دستا یا وہ نہ دستا کہ میں بلوچستان اچھی اکیڈمیز ہستا آ یک ڈسکورس سے یک لیکے یا کہ یک ریسرچی سرا کاراں او تپاکاں او آئیے دیمہ برگایاں شما چیزیں چون چاہ رہے تی گپ یک صاحب یا بالکل راست ہیں کہ میں بلوچستان ہے ماں چوہ ادارہ سک باز ہے بلے اب تو اشت انچے ادارہ ہستاں کہ تو آہانی کاراں گندے او آ گوستگیں 40 سال ہیں اے پیڑا کاراں ہوں چوش کے تربتہ بلوچستان اکیڈمی گوادرہ سید ہاشمی اکیڈمی انسٹیٹیوٹ آف بلوچیاں ہیں گوادرہ یا کراچی ریفرنس لائبریری ملیر ہیں نوشکیہ راسکو ادبی دیوان ہے خارانہ نصیر کبدانی لفظاں کی دیوان ہے اگر ماں یک دو نام شموشگاں بلے ای اچھے ادارہ کہ ایشانی مقصد ایشانی کار یک وڑا ہاں آہانی کار چے ہیں بلوچی زبان آئیے دود ربیدہ آئیے ہسٹری ہے یا آئیے لفظاں کے پہازگیں بلے ماں گندے ہیں کہ ایشانی درمیان یا ایشانی نیامہ یک کوارڈینیشن نیست ہیں ارکس وتی کچا وتی حسابہ کارا ہے آئیے بعضیں سبب بود کنا بعضیں چینا کہ ارکس گشی کے ماں کار کنگاں ہاں تو منا بود کاں ایدگرانی ضرورت نہیں یا بعضیں چینا کہ آ گاما اتک نکنا کہ دمی ادارہ روگاں ہاں بلے ای گپ راستے کہ چوشیں کوارڈینیشن نہیں کہ ماں لاتے ہیں وہاں کے بنیادی جیڑا ہاں آہانی حل کنگا تپاک بے پمیشہ ماں گندیں کہ اما جیڑا کہ 1960 چی آہاں سر کشتا مرچی تک میں جیڑا آستا بلے کسانے منترے کالی دیا منظرہ تو سرپد نہیں 2017 چی بلوچی اکیڈمیا کے اماٹیں باقی گرانٹ کٹوتی بوتگا بلوچی اکیڈمی سرکارہ گرانٹ کٹ کتگا گڑا ماں جتائیں گورنمنٹاں جام کمال گورنمنٹ بھی عبدالقدوس بیزنجو صاحب گورنمنٹ بھی یا رندے ارچی کے دمی گورنمنٹ عبدالقدوس بیزنجو ہے یا فیڈرل گورنمنٹ بھی ایون کہ وزیر اعظمہ ماں نوشتہ کو تھا کہ بلوچی ادارہانا گیشتر گرانٹ دیکھ بھی یا کہ وہ بلوچی اکیڈمی آ رہا کہ یہ گرانٹ رسگائیں ای وہ کم میں بلے بلوچی اکیڈمی ہوار عید کے ادارہانا بھی زر بھی ملی مالی ریسورس بھی ملی کہ آپ واقعی جنون کارا ہیں منترے گا پیوشا کہ ای ودا بلوچستان گورنمنٹ انچے ادارہانا فنڈنگ کرگائیں کسی نظرہ نیا ہاں لکا کلدار گرگا ہاں وہ بعضیں انچے ادارہ ہستا کہ یکے مردمہ سے ادارہ جوڑ کتا وہ آ سرکارہ چی زر بھی گرگائیں آچا ایجوکیشن ڈپارٹمنٹا بھی زر گرگائیں کلچر ڈپارٹمنٹا چی بھی زر گرگائیں بلے آہانی نامہ کس نظام آئیے چیئرمین آگا زاں گوڑ جنرل سیکٹری کس نظام اگر جنرل سیکٹری ازاں گوڑ کابینہ یک مردمی نام نہیں کہ یہ ادارہ استیں آچونکہ سالی پریس کلوہ یک پروگرام کا یا یک کتابی چاپ کا کہ اما مردمارا رائٹرارا زرگی مصنفارا رائلٹی نہ دا نبشتکارا زرگی وتی ادارہ لوگو آجا پدرو سرکارا چی گرانٹ گیری چوشے سک بازیں ارکسوتی دکانے پچ کتا بلے انچے ادارہ کہ پا دلو سیک یا آہانی کار گندگ بو گائیں ادارہانی بائدیں بھی تو بلوچی اکیڈمیا گوستگیں اب تو 8 سال ہیں باقاعدہ لوبینگ کتا رابطہ سازی کتا انو گوستگیں 4-5 ماہ ساری میں 3-4 دیوان بتا کہ ماں ادارہ لوٹا رہے تگاں وہ ماں انو ماں سوشل میڈیا ایپ ہیں واٹس اپ ہیں یا باقی ہیں میں کوارڈینیشن ہے خاص کر 5-6 ادارہ باقاعدہ انو جوڑیں کہ اگر کاری بھی چیزی بھی ماں یکی دنیا کو شیئر کرنے ماں لوٹیں کہ اگر یک کاری بلوچی اکیڈمی تربتا اگر کاری ہستے آئیارہ بلوچستان اکیڈمی بکا اکیڈمی واسطہ یا کوئٹہ اگر بلوچستان اکیڈمی کاری ہستے تربتا ہیں بلوچستان اکیڈمی
او کوئٹہ آئیے کار ہستے ما آئیارا آسراتی بدیے آئیے کارا آسان بکنے انو چوشیں یک کوارڈینیشن ہے ما جوڑ کو تھا تو امید ہمیشہ کہ ما دیمتے رہا ہمیشہ رہ جاری بکنے اے شوکنگ آمگی جی بھی او اے میں گڈی جستے سائنس بھی سیاست بھی ادب فلسفہ مروچی کمو کے سجے ادارہ ڈیجیٹلائز بو گیا اور زبان انی درگتا و یک ریڈ الرٹ باقاعدہ دیمات کا کہ اما زبان کے ڈیجیٹلائز نبوتا ہے نبی آئے کے وقتا یہ میرے کے چانسز سخت بازم اور شما ہمیں میانا NLP ہم گپ جتے گا نو ما زانک لوٹیں کہ بلوچی اکیڈمی گوئے دیگا اکیڈمیز آنی کستیں کولیبوریشن آ ای درگتا چنکا موقع میں اور NLP تنہ ویژن ہے اگر نا پریکٹیکل ہم بھی NLP پروجیکٹ ساری مایا گپے جانک لوٹاں کہ بدقسمتی ہیں یا بلوچی اکیڈمی و آدھگے ادارانی منگوشت نہ کرنا کہ ماں انگا مرچیا تک روایتی یک لے کا ادارے بھلے انو اگر تو ٹیکنالوجی ڈیولپمنٹا بچار ہے تو کمپیوٹر AI مشین لرننگ ای کانسیپٹاں انوگیں دورہ بچارے تو زبان رکھینگ ایو کا پا کتاب چاپ کنگا نبی بالکل اگر تو زبان آرہ ڈیجیٹلائز کنگ لوٹے زندگ کنگا آئیے ڈیجیٹلائزیشن لازمی ورنہ تو نو ہزارہ کتاب بچا کو اگر انوگیں دورے ضرورتاں پیلو نکن تی زبان وڑا آ زبان گار بھی نو بلوچی اکیڈمیا چونیہ ایک کار بعدیں دیری شروع بکتے ہیں بلے پدا ہما گپ کے ریسورسز نبو گا تو 2023 آخری ماہاں ما NLP شروع کرتا گا آئیے لاتے ہیں بنیادی مقصد تھا یک کی بلوچی اکیڈمیا تنیگا یک سرجمے ڈیجیٹل ڈکشنری نیستے یک کو 2 ڈکشنری ہیں چونکہ سید گنج ہیں بلوچی اکیڈمی بلوچی لفظ بلد ہیں یا ایسا خاموش لفظ بلد ہیں یہ کسانے لیولے پرنٹڈ ورژنہ میں کرا بتگا یا PDF ورژنہ بتگا بھلے ڈیجیٹل یا کہ چونکہ گوگل ڈکشنری ہیں یا میریم ویبسٹر ڈکشنری ہیں یا آکسفورڈ ڈکشنری ہیں کہ مرچی تو ہم موبائلہ چے یا انٹرنیٹا چے یا اپلیکیشنہ چے ایکسس کت کنے نیستے بلوچی مشین لرننگ لینگویج نہیں تو آئیے تو کا سافٹ ویئر وغیرہ اپلیکیشن وغیرہ جوڑ کت نکن ہے انو کے AI اپلیکیشنز ہیں چیٹ GPT ہیں روبوٹکس ہیں یا تو بگوش کے ہوم اپلائنسز ہیں آل دا بلوچی نکا سپورٹ نیستے ہیں ہمیں بڑا ٹرانسلیشن ہے انو 2023 یا 23 سے شروع یا 22 گوگل ٹرانسلیٹ کے اتکگا آئیہ علاوہ ساریہ تیکرہ چوشیں آسراتی نبوتا نو بلوچی اکیڈمی کے NLP کار شروع کتا آئیے لاتے کارا کہ بلوچیا یک ڈیجیٹل آرتوگرافی یا رسم الخط جوڑ کنک کہ تی بازے مسئلہ نہیں پرچہ روایتی طریقہ و 65 سالیں جوڑ بوگا نہیں بھلے نما ڈیجیٹلی یا یک انچین ڈیجیٹل آرتوگرافی یا رسم الخط جوڑ کریں کہ کمپیوٹر علاوہ اور کسی واسطہ فیملیئر بھی ارکس آئیارا ہیل کت بکا دمی مثلا چونکہ ڈیجیٹل ڈکشنری ہے کہ یک بلاہیں ڈیٹا بیس ہے کہ آئی تو کا بلوچی لفظانی معنی آنی روٹس آئیے عید کے زبان آنی ٹرانسلیشن آئیے پروناؤنسیشن توار ای درستی چیز معنی یعنی زدہ لانچ بھی سیمی بلوچی اسپیل چکر بلوچی ٹرانسلیشن ہے دیکھیں یک استے ہیں کہ آپٹیکل کیریکٹر ریکگنیشن OCR کہ تو بلوچی آبجیکٹی آپ پکچر فارما بھی تو آئیارا ٹیکسٹ فارما کنورٹ کنے انو ایوڑے نیستے ہیں پنچمی کہ بلائیں یک چینے داری وائس ریکگنیشن تو کہ گپ جنے گپاں تی ٹیکسٹا کا یا ٹیکسٹا تی وائس کا ای دعائیں اچھی کارا کہ مال اٹھیں کہ ماں اشانہ بکنے دومی بلوچ انٹرنیٹ ہے انو مسترے میں نزوری اشیں
کہ میں کہ را بلوچی لینگویج ویب سائٹس نیستیں ترا کنٹینٹ سک باز ملی ٹویٹر شکلا فیس بک کے شکلا پرسنل بلاگز آنی ویب سائٹس آنی شکلا ترا کم مباز نائلاجیا کنٹینٹ ملی آ حسابہ نہیں بلے بلوچی ویب سائٹس نیستیں کہ گوگل یا انٹرنیٹ ڈیٹا بیسا لسٹ ویبا کہ واقعی بلوچی زبان چوشیں ویب سائٹ ہستے تو بلوچی اکیڈمی انو 3-4 ویب سائٹس جوڑ کتا بطلانی ویب سائٹس جوڑ کتا شیرانی ویب سائٹ جوڑ کتا چاچانی ویب سائٹ جوڑ کتا یا دیگے بازیں انچیں ویب سائٹاں کہ آنی لینگویج بلوچیاں آ کتا گا ششمی پلیرجزم ریسرچ کارا تو پیشہ یا ساریہ چوشیں سہولت نبوتا کہ تو ایک تعین بکتے ہیں کہ اگر یک کاری ہوتا تو چلو ساری کار کیا کاپی کتا تو پلیرجزم اپلیکیشن ہے ہم سرا ماں کار کرنگ لوٹیں اور اسی سرا بھی ماں جوہد کرنگ گئے تو NLP بیسیکلی 5-6 پروڈکٹ کہ ماں لوٹیں کہ لینگویج کے ایڈ باں پا بلوچی زبان ٹیکنالوجی ہے والا بلوچی آرہ رکھے نگا کمک کرنا ایک آرزوتم پریکٹیکل وہ گے امکانات ہستا ہے نا ماں میں منگوتی مساری گپ نا اشیے ماں سکباز دے ماں شوتے گئے میں ڈیجیٹل ڈکشنری کے منترہ نام گے اس انسرانے وہ آلریڈی میں بازیں پروڈکٹ دیمات کا آئیے میں موبائل اپلیکیشنز میں ریڈیاں ارکس آنا ایکسس کت کا iOS و اینڈرائڈا میں ٹیکسٹ بیس ویب سائٹس کے مطلب ساریہ کو یہ بھی میں بلوچی فونٹ ساریہ تو مائکروسافٹ تو مختلف فونٹس آنی کمک ضرورتا کہ بلوچی لفظ کہ اما اعراباں یا پیشیں زبریں زیریں ای شر نوشتہ بے ماں انو یک کسٹمائز فونٹ ہی جوڑ کتا ایز کمپلیٹ ہیں وہ اویلیبل ہیں مردم شرح استعمال کرنگا ماوتی کتابانا ہمیشہ استعمال کرنگا ہیں تو اس میں بازیں پروڈکٹ آلریڈی میں دیمات کا وہ بازیں نے انو دیمات کہتے ہیں ما دانوگا واجبتاً عمر صاحب منتوارے کہ مروچی دیوانی بو میں سوال واجہ جواب بتا ما کوشش کرنے کہ دیگا وقت یا پدا بنندے میں گیشن جو اس پہ باؤں شو میں گیشی پسو مائدہ شو منتوارے شو میں منتوار کے شما مارا جست کنگے جوابانی پسو دیا گے مود آتا